نازک تەدارەک فەسڵێ وەهاران. شیرین ئارایش هەردەو کۆساران. گوڵ چون ڕوی ئازیز نەزاکەت پۆشان. وەفراوان چون سەیل دیدەی من جۆشان. مدیان گوڵاڵان نە پای دەربەندان. ئەو یەکتەر وێنەی ئارەزوومەندان. چ خاس خاس شنیۆ نە ئێواران دا. سەوزەوە ڕوی خاک جەرگەی یاران دا. بوین ڕەعشەی وەجد دڵەی پاک شان. عەیان نەشنیای سەوزەی خاک شان. جەی گۆشە خاستر نیەن مەسکەنێ. ساقی گیان ئامان خومارەشکەنێ. هۆرێزە سوبحەن دڵ تازە خاوەن. شنۆی پای کاوەن گۆشەی سەراوەن. سەوزەی خاکی پاک یاران هامفەرد. فرەمان وە فەرش بەس مێوێمان کەرد. کەو سەوزەی ئێمەیچ نە کام هەردێ بۆ. وە فەرش مەجلس کام هامفەردێ بۆ.